again. تحت الرعاية السامية لفخامة الشعب. كيفاش حبيتني نفوتي والحكومة انتوما دستور انتوما سبتونا ماشي فاهمين التخريب انتوما التزوير انتوما بعتوا البلاد يا الخاينين كيفاش حبيتني نفوتي والولاية انتوما الصندوق انتوما حسبتونا ماشي فاهمين المرفوض انتوما حوار المضاد انتوما بعتوا البلاد يا الخاينين وغملوا الكراسة فاحت الفراسة السيستم ديكاجو وغملوا الكراسة فاحت الفراسة السيستم ديكاجو وغملوا الكراسة فاحت الفراسة السيستم ديكاجو وغملوا الكراسة فاحت الفراسة السيستم. مساء الخير عليكم الزلف اللون بونسوار تو لو موند مساء الخير للناس كاع اللي تبعونا في لافونغارد الجيري كوم شاك فوا جي سي ديرني جور دونك افيك نون لايف كوتيديان نوز ايميسيون ديبات اي رونكونت sur les sujets d'actualité en Algérie, mais pas que, parce qu'on traite aussi l'actualité à l'international, tout ce qui touche à l'international, tout aussi à l'Algérie. Donc, l'Yuma, qui m'a connu le Kumbelli, l'Yamathado, donc on s'intéresse que aux luttes donc, en Algérie, notamment le Hirak, les détenus politiques et d'opinion. Et comme a été annoncé déjà précédemment, Kounel Kumbelli, on va traiter le cas à Ali Rderi. Ali Rderi, candidat à la dernière présidentielle donc, du 18 avril dernier 2019 qui a été annulée, quelques jours plus tard, donc exactement le 12 juin, après l'annulation de l'élection présidentielle, il a été interpellé, donc Mandaro, près de chez lui, à Ouled Fayit, et depuis 12 mois, une année, sans jugement. باش نهضروا على السوجي هذا ايفيدامون لازم نكونوا مع ناس الاختصاص والناس اللي راهم معاه دونك اون نوت سون افوكات متر نبيله سليمي متر نبيله سليمي نقول لك مساء الخير الزول في اللعب مساء الخير الزول في اللون بونجور ا توس ميرسي بور لانفيتاسيون. Merci donc d'accepter d'être parmi nous et de répondre à nos questions aujourd'hui sur ce sujet d'actualité puisque Redoua Ali Rderi yaqfel am min al-habs am de détention provisoire. Donc pour détention provisoire ça veut dire mazal ma wassalch le jugement tawo. D'abord, première question li tji fi dhehn kol jazairiyin, Ali Rderi candidat à l'élection une élection annulée qui n'a pas un parcours de militant, qui n'est pas militant qui n'est pas défenseur des droits de l'homme, qui n'est pas un militant qui a un parcours, qui était général, donc général à la retraite. Il a décidé donc il khouz ma'raka siyasiya ou il dkhol fi l'intikhabat intikhabat la ri'asiya. Alash Ali Rderi a été interpellé. نبداو من لا ريتريت تاع دكتور علي رديري dès qu'il a décidé de demander d'être à la retraite parce que Ali Rderi avait demandé la mise en retraite en 2015. Depuis 2015, il a commencé à écrire, il s'intéressait à la politique algérienne. Peu de gens connaissent cela parce que حنا لازم نقولوها ناس. Malheureusement, on ne lit pas beaucoup, même pas la hausse à les journaux beaucoup, mais je suis c'est-à-dire les on ne peut pas savoir tout ce qui est écrit dans les journaux. Donc, il faisait partie des gens qui écrivaient, des gens qui s'intéressaient à la politique algérienne, qui s'intéressaient à l'économie, qui s'intéressaient au CSA, d'ailleurs, des recettes très spécifiques au CSA, ou d'ailleurs, des doctorats au CSA, qui s'intéressaient dans le boulot, parce que peu de gens. Peu de gens يعرفوها تاني بلي هو متخرج من جامعة العلوم السياسية وتحصل على شهادة الدكتوراه ولذلك حنا نقولوا دكتور علي رديري هذا بين قوسين من هذاك الوقت il commençait à s'intéresser il avait pour objectif l'intention de se présenter aux élections présidentielles كان واثق من نفسه كان عنده برنامج il voulait le changement donc il était très ambitieux et لما تفتحت كان فيه فتح مجال باش
Il était parmi les candidats, parmi, je dis bien parmi les candidats, et voilà, on compte se présenter aux élections présidentielles de avril 2019. Et même, il est arrivé à récolter les formulaires, les istimarat, donc il avait un dossier aussi. Valable, on l'a validé même le Conseil constitutionnel, pardon. Donc, le geste de story, il était sûr de lui de pouvoir entamer la phase formelle, la phase honnêtement, monsieur Ali Rdiri, huwa ou la ay shakhs akhar, nas kayni تحبد يعني المشروع تاعو كاين ناس اللي ترفض فكرة أنه يترشح في أنه كاين ناس يحبوا يعني الخير باش نقولها بصراحة للوطن وكاين ناس يعني عندها أجندات وعندها نوايا في أنها تعرقل المسار السياسي في البلاد وهاد الناس أنا شفناهم كاين في صديق بانوا من يوم الحراك إلى غاية اليوم وقدرنا نقول بأنهم خائنين للوطن وهم الآن ياخذوا في جزائهم والقضايا مثل هذا النوع مازالها قيد التحقيق ومازال كاين في الناس يعني في أي دقيقة ممكن تبان على حقيقة نواياها الخبيثة اللي كانت قبل اتجاه الوطن كان استاذه دونك هضرتي على الناس اللي قلتي وصفتيهم بخاينين البلاد وقلتي باللي بانوا من الحراك اللي هنا، نقدروا نعرفوا شكون الناس هذو؟ انا والله شوف شخصيا اذا تحب رايي الشخصي جو بو با سيتي دي نوم ما نقدرش نقول لك يعني اسامي ناس نو او مال لكن اورينتاسيون باش الناس نفهموك شكون او مال اورينتاسيون هكذايا باش نعرفوا شوف باش نفهموا شكون انا قلت لك يعني كاين من تقصدي الناس مسجونين الرائد ومسجونين السياسيين ولا تقصدي النظام السابق؟ لا انا نقول لما نقول نتكلم على السيستم داكور ما نقولوش الدولة وما نقولوش السلطة داكور من لو سيستيم النظام كاين ناس عندها مصالحها وعندها طموحاتها وعندها مشاريعها وما تحبش أن واحد يجي باش يكسر لها المشاريع تاعها ولا المصالح تاعها هو جاء من أجل التغيير وكان فيه عرقلة واضحة في مساره السياسي كان فيه عدة صعوبات تلقاها حتى وهو يملأ في الاستمارات يعني شفنا في هذه الفترة بأنه لأنه كنا محاطين به وكان هناك عراقيل يعني في المسألة هذه تاع لي فورمولير لأنه لما تروح البلدية ويقول لك أنا ما نمضيلكش على هذه الاستمارة يعني باش تشوف باللي كان فيه دي زوبستاكل ريال في موضوع ترشح الدكتور علي غديري أنا الأسامي ما نقدرش نسمي لك لأنه ما نقدرش نعرف شكون اكزاكتومون اللي يقدر يكون عنده اون جين من الدكتور علي غديري لكن الامور كانت واضحه بانه هناك عرقله لمساره السياسي ظروف ما سمحتش بانه يكون هناك رئاسيات في ابريل فتم معايا سيدي دكتور علي غديري بقى مصمم بعد هذه الفتره في انه يواصل نضاله هو سماها بالمعركة وقال بأني أنا أواصل المعركة و جو في با مو روتيري يعني قالها كليرمون قالها في عدة لقاءات صحفية وعدة حوارات كان قام بها مع الإعلام وكان صرح بأنه سيواصل بالرغم من انسحاب مدير حملته السابق بالرغم من انسحاب من كان يسانده من الأحزاب السياسية هو فضل أنه يواصل المشوار السياسي او هذا الغمار السياسي على ان يركب موجه الحراك اللي شفنا بانه كثير من الشخصيات المعروفه يعني في المجال السياسي انها فضلت انها ترجع للحراك ويعني تركب موجه الحراك و يعني تكون مع الشعب اللي شاف باللي لازم تكون هناك مقاطعه يعني كليه لانتخابات مهما كانت الظروف يعني كانت ناس تحوس على أنه هناك مرحلة انتقالية الأفضل من اللجوء إلى الانتخابات الرئاسية هنا في هذه الفترة à peu près في le mois de juin au début juin
كان اول اسبوع كان يوم عيد، الا شفت يعني لو رجعنا شويه كانت حوالي 5 ولا 6 جوان، كنا كان عيد الفطر المبارك Exactly. مباشره بعد عيد الفطر، مباشره بعد عيد الفطر المبارك. سي علي قديري بالتحديد يوم 10 جوان، دونك يعني كان في داره ولاد فايت، وين يعني إلى تانتربولي وراح يعني الضبطية جوستومون على المسؤولة. الوقت على اسم النقطة هذه بالتحديد. دونك حبيت نعرف اسكو لا ايتي كونفوكي كيما هو كيما الناس، دونك كونفوكاسيون او اي سي بريزونتي، ولا الا ايتي لا لا انتربولي لا لا سون سافوار بليك راح يجي ويرفدوه. لا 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 داكور دونك راح بدات لا كونفوكاسيون. المعامله كانت جد حسنه، يعني باش نقولوها مش كيما بعض الحالات وين يعني نكبروا الحاله، لا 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 بالعكس، هو تلقى معامله جد حسنه من طرف الضبطيه القضائيه. بعدها احيل مباشره على السيد وكيل الجمهوريه لدى محكمه الدار البيضاء، لانه وكيل الجمهوريه لدى محكمه الدار البيضاء هو المختص دونك باعتبار انه سي لوي كي سي بريزونتي، ولا هو اللي راح، ولا هما اللي جاو الدواء؟ il a reçu une convocation au début وتنقل إلى الضبطية القضائية بنفسه، داكور اوكي. وين تم سماعه. نو نو يعني ما كاش كاين يعني ما كاش كاين إجراء خارج عن القانون في أنهم تمت معاملته ولا راحوا يعني لقاو عليه القبض هو ما يعرفش، ما كاش منها يعني داكو بهذه الطريقة، ما صارتش بهذه الطريقة. يقول لك المعاملة كانت جد حسنة، حتى الضباط يعني كانوا يعني تعاملوا معاه بطريقة جد لائقة، هو حتى هو ما يعني ما ينكرهاش، يقول لك أنا تعاملت بطريقة جد لائقة. وكان نفس الأمر عند وكيل الجمهورية ونفس الأمر عند قاضي التحقيق. عندك برك إلى شوكي تأثر كثيرا لما وجهوا له تهمة. جوستومون انا جاي لتم باسكو كيما بديت انت او ميم دون مون انتروداكسيون قلت باللي دونك سي كيلكان كي تي كانديدا. حنا اون ديسكوت با، سا سي ان اوتر سوجي، سي سي بروبر كونفيكسيون. لوي كي بونسي دونك بوفوار ان جور mener une bataille sur le plan politique avec le pouvoir en question. Et قلت باللي c'est-à-dire le système qui a une nas les peut-être qu'ils le voyaient comme un danger, donc ils ont décidé de lui faire subir tout ça. Sakin Choufou, Tout par à exemple, fait. les accusations hadou li atawhomlou, c'est quelque chose de très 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 grave. Kinchouf li, par exemple, la première accusation li hiya mta3alqa bitakhabour ma3a ddoul ajnabiya. Ou là, deuxième, de toute façon, c'était à l'époque de Gaït Salah. À l'époque de Gaït Salah, c'est beaucoup à Taoulhoum, l'accusation de Ehbat, mais à Nawiyat, le Mouassas al-Askari. Il Karim Tabou, les Houathani, Mondo Chouhour, Chouhour, Rafel Sijin al-Kouléa. Des accusations très, très, très graves. Justement, la question, c'était de savoir comment Alir Diri les a reçues, les accusations. وكيفاش عاش هذه الفترة هذه؟ مادا بينا تحكي لنا على Moi, je الفترة. vais vous dire honnêtement, moi, je me suis constituée exactement 3 jours après l'incarcération de Monsieur Ali Erdiri. Ma kach haja taqdar touja le bnadem, l'être humain, quand il est accusé de trahison. Hadi bach nqoulha lek jusqu'à hier. Une année où le docteur Ali Erdiri très, très déçu par la réaction de ces gens qui lui ont fait un complot. Le complot هذا يعني يخرج بالترايزون، يعني تعتبر شخص خدم المؤسسة العسكرية durant ces 42 ans، عائلة ثورية، باباه يعني مجاهد، جدوده شهداء الثورة، خاوته الآن في الجيش، ابنه في الجيش، بنته في الجيش. يا هل ترى une personne qui a servi le pays deux tiers de sa vie ممكن نتصوره انها تنوي انها تخون الوطن؟ سي با بوسيبل.
سي با سي ما تقدرش ميم با تدخلها في راسك باللي مسيو علي غديري ولا اي شخص يكون وطني. دم وتحلو تلقى لو سون دو سي زانسيت يعني تاع الثوره تاع تاع الجهات تاع الكفاح تاع الوطن. سي ان ناسيونال سي ان بيور ناسيونال يموت على بلاده. Ou quelqu'un qui peut, qui a l'intention de trahir. C'est la question qu'on a posée dans nos plaidoiries. Est-ce que quelqu'un doit sortir du taqa'ud ou يعرف شخص معرفة شخصية ou يقدم له معلومات لأنه هو مشارك في التهمة. Il n'est pas l'acteur principal, Monsieur Erdi. باش نوضحوا الأمور. Docteur Ali Erdili, هو مساهم في الجريمة. يعني مشارك يقولوا la complicité. Donc il y a un acteur principal qui est un ancien président d'un parti politique. هو l'acteur principal ou d'ailleurs le docteur Ali Erdili le complice. Donc jusque là mais استاذ لو كان يعني تحكينا تفاصيل القضيه هذه باسكو على بالنا بلي رئيس حزب متهم رئيسي في الحكايه وبلو ils ont accusé Ali Erdili d'avoir participé dans cette histoire mais لو كان تعطينا le contenu de cette histoire de quoi exactement on lui reproche quoi dans cette histoire justement. Alors si c'était dans le cadre dans tout si c'était toujours une instruction en cours كنت قادرة ندير تحفظات في هذه المسألة لأنه كانت كاينة سرية تحقيق كاين تحقيق في القضية دونك يفالي كون ميم ريسبكتي التفاصيل وسرية يعني ريسبكتي لو برينسيپ تاع سرية التحقيق لأنه كاين فيه أمور ما لازمش نتكلموا عليها بالتفصيل لأنه كان فيه تحقيق وبعدها احتاج تحقيق تكميلي ميتنون كو لو دوسيي خرج من محكمة أو من غرفة الاتهام دونك سيتي لا شامب داكوزاسيون qui a fait un transfert maintenant la cour de criminel, la Mahkamat al-Jinayat. Donc là, on peut clarifier quelques points. Il y a eu un acteur nommé, je ne peux pas donner les noms, pardon, mais il était président d'un parti politique. Il contacte Dr Ali Erdili pour lui donner un coup de main. Il dit qu'il veut qu'il aide à l'aide à l'aide à l'estimarat al-Riasiyat. دونك عرف نفسه على انه رئيس حزب وحب يعاونه الدكتور رحب بالفكره دونك دا سالي دا اكسبتي يد المساعده باسكو كيما قلت في الانترودكسيون تاعك دكتور علي الدري ما هو رئيس حزب ما راهو سياسي محنك ما راهو هو جنرال متقاعد اهتم بالشان السياسي وحب يكون رئيس. Donc, son entourage politique, c'est-à-dire, il était vierge. Donc, il lui fallait quand même du soutien. كمتهم رئيسي في تهمة تقديم معلومات للدول الأجنبية ما اتفقش مع الدكتور علي غديري في مسألة ملء الاستمارات يسي روتيري كل بارح كل يوم دونك يايو une rupture في التعامل ils sont restés en bon terme donc ما كاش كاين نزاع بيناتهم ils sont restés في على تواصل حتى يوم العيد الفطر اللي تكلمتك عليه قبل تكلموا هاتفيا تغافروا فيما بعدهم وكملت هنا الحكاية. دونك هذا هو آخر اتصال وكان لقاء أو لقاءين بيناتهم بخصوص الاستمارات كان صعبة قلت لك لوبتونسيون تاع لي سيناتور باسكو كان فيه عقلة وين كان شفنا جوستومون باسكو خرجوا خرجت مام قال لك علي غديري لا يتاكوزي دافوار فاسيفي سيرتان سيناتور و ما فهمناش القضيه هذه في الوقت هذا وميم طون دوزيام كيسيون توجور في السياق تاع الموضوع هذا واش دخل الحكايه هذه بالحكايه تاع التخابر دونك سان رينا بوا دونك اولا القضيه ما عندها حتى علاقه بالاستمارات باسكو حنا ثاني اون ايتي سوربري كو سيرتين شان بريفي ان ديفوزي لافورماسيون بالمغالطه يعني راحوا ديريكتومون ديروا كتبوا اون روج بلي إيداع الجنرال اللواء المتقاعد
علي رديري راه من الحبس المؤقت كوم جو مو رابيل مغاب اي سيتي كري اون غرا اذا راه اذا اللواء المتقاعد جاء بسبب استمارات الرئاسيه نو سي ça n'a rien à voir donc il faut clarifier هاد لو بوين l'affaire n'a aucune relation avec les élections présidentielles توهم غير ديالك توهم هي توهم واضحه جات بالخيانه تهموه بالخيانه والتآمر على البلاد وقالوا بلي دكتور علي رديري ساهم ولا شارك مع رئيس الحزب السابق في تقديم معلومات الى دول اجنبيه على اساس انه هذا الشخص المتهم الرئيسي باعتباره رئيس حزب سياسي عنده علاقات مع شخصيات وطنيه وشخصيات سياسيه في داخل الوطن وفي خارج دونك ils ont enquêté avec lui حقه معاه تو سامبلومون لما سالوا المتهم الرئيسي وقالوا له سؤال يتعلق بالشخصيات اللي يتعامل معاها ولا اللي يعرفها في المجال السياسي صرح بأنه يعرف العديد من الشخصيات من بينهم شخصيات نعرفوها من بينهم شخصيات من النظام السابق ومنهم دكتور علي غدير دونك هما حكموا في هذه العلاقة اللي كانت تربطه باللواء المتقاعد علي غديري و ils ont convoqué par la suite monsieur علي غديري وقالوا له فوالا يا كلكان اللي لقيناه باللي راه عنده علاقات مع الخارج وعلاقات مع عملاء دول اجنبيه ولقينا باللي راهو يبوزاسيتي يعني ذكر اسمك من بين الاسماء اللي تعرف عليها مؤخرا وتعامل معها دكتور علي غديري عمره ما انكر هذا يعني التعرف الجد سطحي قلنا دونك سيتي اون ريلاسيون تري تري يعني ليجير و تري تري كورت سورتو من حيث الوقت دونك يا هل ترى حنا ثاني اون سي بوزي سيت كيسيون اون بوزي سيت كيسيون يا هل ترى يعني خيانه وباش تقدم معلومه وباش تسلمها يفو فو دو طون لازم وقت باش تقدر تثق في الشخص باللي تقدر تسلم له يا هل ترى علاقه تعارف تاع دو تخوا موا تقدر تخليك يعني تقدم معلومه تجد خطيره خصوصا وانك كنت قادر تمدها وانت اون سيرفيس يعني تستنى حتى تخرج التقاعد وتعرف شخص يعني ما عندك حتى علاقه معاه وتقدم له المعلومه والملف خصوصا وانه الملف ما فيش ادله اثبات سي سا البروبليم البروبليم سي كونت اون اوفر لو دوسي ما عندكش كاين في قضايا باش نقولوها في قضايا فساد حاليه اللي راه يحاكموا فيها شخصيات معروفه لما تفتح الملف تلقى يعني تلقى امور تلقى وثائق ممكن تورطهم على اساس انهم مسؤولين على توقيعها على اساس مسؤولين على يعني مسؤولين على يعني تحريرها فاحنا كنا نسناو الخيانه هذه اولا باش تعلق سي كوا لوبجي دو ترايزون واش هو الموضوع تاع الخيانه واش هي المعلومات ولا الاشياء ولا المستندات اللي تم تقديمها يا غيا استاذه اسكو راكي موافقه من الناس اللي يقولوا بلي باسكو ليبوك علي غديري لا توني Il a tenu quelques propos, il a défié même, il a défié Gaït Salah. C'est-à-dire qu'il a même critiqué fait, في وقت انه قايد صالح كان حاكم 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 لا مانيت كان حاكم البوفوار بين يديه وقالوا باللي سي سا سكي اموني علي غديري للحبس باسكو قايد صالح هو اللي تبعه قضائيا هو اللي امر باش يحطوا علي غديري في الحبس اسكو راكي موافقه ولا عندك رؤيه واحده اخرى ولا قراءه واحده اخرى شوف اللي يتقرب بالملف اللي يشوف الملف من برا فوالا سكي سو دي اي سو دي واش راك تقول صادق هذه قراءه بسيطه قراءه قال لك وي سي فري سي لوي فوتيف نو بالعكس علي غديري في العديد من المرات زوره في المؤسسه العقابيه صرح بانه عمره ما كانت عنده عداوه بينه وبين قايد صالح دونك الا تحب نتكلموا اسماء هو خدم المؤسسة العسكرية كان مدير الموارد البشرية كان عنده بوست بوست تري سنسيبل يعني المنصب تاعو اللي تي منصب حساس جدا باعتبار انه كان يسير الموارد البشرية كل ما واحد عنده منصب حساس ولا منصب مسؤولية الا وتجده يختلف في طريقة عمله من شخص الى اخر دونك انا عندي اون فاسون دو ترافاي وكاين شخص عنده اون ميثود اون اوتر ميثود دو ترافاي هناك اختلاف في الرأي هناك اختلاف في وجهات النظر هناك اختلاف في القرارات بصح ما تلحقش للعداوة فوالا سكو جي جونفي دو فو دير عمره ما كانت كاينة يعني عداوة بين الشخصين
كان لو شيف وكان كاين لو سو شيف، يعني كان يخدم تحت اوامر القايد صالح، هو قالها في العدد من المرات. وبالتالي اذا هو لي غديري يعبر على رايه من خلال يعني قرارات القايد صالح ولا ينتقدها، ما هيش من حيث انه يحاول انه يقذف المؤسسه العسكريه او يسب المؤسسه العسكريه او يضعف من معنوياتها. فيه ناس، راني نقول لك ناكد لك على هذا الامر، هذا فيه ناس حنا نقولوا وهي ايه كريمه لازم نقولوها شيء يفهمها المستمع المشاهد، الفتنه اشد من القتل. حنا نقولوا بانه كونت يا دي جون كي اونتور ويا دي جون كي يساي دو فير دو مال، يقدروا يلحقوه يلحقوا لك باي طريقه كانت. سي جون لا وين كان لي ديرونجي علي غديري، ils ont voulu à tout prix يشوهوا له صورته عند القايد صالح. هذا رأيي الشخصي، يعني نقولها لك بصراحة. اليوم ولينا أمام مسألة إضعاف معنويات الجيش، بالعكس إحنا عندنا في الملف عدة كتابات وعدة لقاءات صحفية تقدر تشوفها، تطلع عليها في اليوتيوب، وتقدر تشوف كل فيديو اللي تبدو بأنه علي غديري عمره ما ضعف معنويات الجيش. علي غديري عمره بالعكس كان يتم من دور المؤسسة العسكرية، كان دائما يشكر دور المسألة العسكرية، خصوصا خليني أقولها خصوصا المرحلة اللي كان فيها في الحبس، ويقول باللي أنه لازم لابد من حماية مكثفة، ولازم من أن يتدخل، ما نقولوش تدخل سياسي، وإنما أن يساهم الجيش في تحقيق الأمن للذهاب نحو رئاسيات ديسمبر 2019. أي واحد يحترم القانون، أي واحد يحوس يعني صالح أو خير لهذا البلد، إلا وأنه يمشي مع يعني مع الدستور مع القوانين، ولا حتى مع المؤسسة اللي كان يشغل فيها. تفضل. عام حبس سان جوجمون، ما راكش شايفها بلي بزاف؟ ميم سي يعني يفو لو دير يفو بريسيزي بلي في الجزائر كاين ناس وضربوا حتى عامين حبس بلا ما يعني يجوز القضاء سان جوجمون. نقدر نمد ان اكزامبل كي مانا اون بريزون كور اون فوا عبد الحي عبد السميع، لو جورناليست ديفوني جورناليست المغربيه، ميليتي لو ريسبونسابل دو لا راديو ناسيونال في تبسا، وكان مومون دوني ثاني كوريسبوندون تاع جريداتي. والحكايه لون بريزونمون تاعو سي ديجا الى ايتي اكوزي ديكسفيلتري دافوار اكسبيلتري عايش معبود، مي هو ثاني جوز برسك دو زون ما سان جوجمون. دونك سي دي شوز كون كوني، مي دون لو دوسيي دان دو الغديري ان كانديدا لا بريزيدونس كون فو ديت فو ديت كو سون دوسيي اي فيد اون اني اون اني دون بريزونمون سان جوجمون سو ني با ترو مي اي بوركوا اوسي toute cette période à l'âge de 12 mois de la jugement. Alors, je vais vous expliquer قانونيًا واش صار. C'est-à-dire je vais être très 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 objectif à cette affaire. Voilà. ملف monsieur Ali Rdiri كان فيه تحقيق عند محكمة الدرجة الأولى اللي هي محكمة الدار البيضاء. Il y a eu les vacances judiciaires. كلنا على بالنا باللي كاين عطلة قضائية. هو من ظهره يعني لما تم إداره من الحبس المؤقت. الو الو جو بونس كو لما يتعلق oui. الامر كملي كملي استاذه كملي وي كملي كملي رانا نشوفك وي قلت لك بلي كان كاين عطله قضائيه سي لي فاكونس جوديسيير. هاد لي فاكونس جوديسيير يبداو من لو 15 جويلي جوسكو الحركة اللي صارت في سلك القضاء. دونك يا يو لو شانجمون تاع لي ماجيسترا، بالك فو رابلي دو لا سيتواسيون وين لي ماجيسترا اون ديسيدي دو فير غريف وداروا اضراب وكاين اللي ما عجبهمش موضوع يعني الحركة اللي صارت كلها. هو جات القضية تاعو مع العطلة القضائية، دونك جويلي و سبتمبر 3 موا ما كانش يعني تحقيق في القضية. à partir du mois de septembre قاضي التحقيق دار خطوة في أنه استدعاه لسماعه لأول مرة،
ومن بعد دار إنابة قضائية. قلت لك الإنابة القضائية تتعلق بال هو إجراء يقوم به قاضي التحقيق لما يكون هناك متهم في القضية عنده علاقة ب يعني يكون مقر إقامته مثلا خارج إقليم اختصاص المحكمة. هو كان لو كا بالنسبة للمتهم الرئيسي باعتبار أنه يعني من ولاية عنابة، دونك il fallait faire une إنابة لولاية عنابة. لما رجع الملف حوالي شهر نوفمبر، الموضوع أو القضية كان القاضي التحقيق مازال لم يتم تعيين قاضي تحقيق جديد، لأنه كان قاضي التحقيق الدرجة الأولى تغير، فكان لازم عينا ننتظروا القاضي التحقيق الجديد يعني معين بعد قاضي التحقيق السابق أنه يستأنف مهامه أو يشد المنصب باش يواصل مجريات التحقيق. السيد قاضي التحقيق يعني استأنف مهامه أو كان يحكم لو بوست تاعو في بداية ديسمبر. نقولها بصريح العبارة، يعني كاين حقائق لازم نقولوها حتى يعني ما نقولوش باللي كان هناك تماطل وتعسف. قاضي التحقيق دار أول إجراء إنابة قضائية، ثاني إجراء دارو ديبيو جانفي، وسمع الدكتور علي غديري اون ديبيو جانفي، دار له محضر سماع، إلى كلوتوري لو دوسي أو موان دو فيفريي. دونك فضل أنه الملف دار له تقرير بعد سماع الطرفين، ودار له إرسال إلى غرفة الاتهام في شهر فيفريي. دونك دون الموان دو فيفريي le dossier était au niveau de la chambre d'accusation. يعني لو نشوفوا المسار تاع التحقيق هذا ماهوش يعني تماطل من حيث الاجراءات، بالعكس انا نقولها بانه دونك حبيتي تقولي بلي سي لا بروسيدور سي لو تون كو بو كو برون اون بروسيدور وي بارابور لي فهمتك. قلت لك هناك نابه قضائيه يستالي اتوند كو ميم ان موا اي مي او دو موا باش الملف يرجع. يا يو لا غريف ويا يو لي فاكونس جوديسيير، je pense que هذه تاني اثرت على المسار تاع التحقيق. دونك سي اون بارل دو هاد الوقت اللي ضاع نقدروا نلحقوه حتى 4 ولا 5 شهور، باسكو يا ديجا 2 موا تاع لي فاكون جوديسيير، زيد لهم 3 موا حتى تم تعيين ولا 2 موا يمي باش تم تعيين قاضي تحقيق جديد في القضيه. دونك والانابه ترجع او ميم طون، دونك الى فالو 4 موا يمي و 5 موا باش يواصل قاضي التحقيق الجديد في التحقيق تاعو. Une fois l'instruction est terminée, donc قاضي التحقيق يرجع الملف أو يبعث الملف في غرفة الاتهام، la chambre d'accusation في هذه الحالة دار جلسة، عقد الجلسة au mois de mars، si je me rappelle bien c'était le 7 mars، donc رافعنا فيها على أساس بأنه قاضي التحقيق كان مقتنع بأنه التهم ثابتة في حق المتهمين في كلا يعني في كلا التهمتين بالنسبة لمسيو علي غديري. حنا رفعنا غرفة لما رفعنا صدر الحكم بعدها أو قرار غرفة الاتهام، elle avait décidé هذاك الوقت باش يندار تحقيق تكميلي. il y avait un dossier un rapport كان لازم يعني des éléments matériels لي تبتوا الوقائع، يعني كانت غرفة الاتهام تحوس على المزيد من الأدلة. tout à fait. دونك في هذه الحاله رجع الملف فور اون فوا لقاضي التحقيق اللي دار الاجراء التحقيق التكميلي، مي اون ميم طون يلفو با اوبليي بلي يا يو لو كونفينمون. دونك لو كونفينمون هذا جا بعدو انستركسيون مينيستيريال اللي تمنع يعني تعامل يعني استخراج المحبوسين مثلا من المؤسسات العقابيه. كشفت بلي كان فيه موان دو يعني نشوفوا حتى ساعات العمل قليصات وما شفناش يعني حركه العمل تقالت. دونك كان قاضي التحقيق قام بالاجراء التكميلي تاعو. في هذه الحاله رجع الملف مره اخرى اون موا دو مي، يعني استغرق حوالي شهرين التحقيق التكميلي، دار التقرير تاعو وعاود رجع اونكور اون فوا الملف الى غرفه الاتهام وقال فوالا هاو ليك اجراء التحقيق التكميلي، وتلقيت عراقيل وتلقيت صعوبات باسكو يا لو كونفينمون. جوستومون قبل ما نروح لا ديسيزيون تاع البارح تاع لا شومبر داكوزاسيون بري لو تري لا كور دالجي اللي قررت انه تنحي له تهمه التخابر مع الدول الاجنبيه، كاين بالك باسكو رانا اون لايف دونك رانا سور لو سيت و جي في بليزيور كومونتير اللي كي ريبرين لي ان بروبو ان كومونتير
Peut-être même un jugement, balak, hein, même si les jugements ne sont pas permis dans le site. Et قولوا بلي الأستاذة راهي حنيه راهي حنت شوية في الحكاية هذه وما حبش يعني تكون دون لا كونفرونطاسيون تقول لي فيريتي تال كيل سون بالك باش ما تحرجش لو كليون تاعها دونك علي غديري دوفون لو بوفوار يعني كي راكي تقولي بلي سي لا بروسيدور وما كاش تماطل يعني فهمتينا يعني Non, non, non. Sauf que l'axe n'est pas canonique, je suis une militante, je suis CSIA, je suis état canonique. C'est vrai que parfois la procédure prend beaucoup de temps. Jamais il y a un client ou un on le voit là, il a la durée de la procédure. Et d'ailleurs, il y a des cas d'affaires civiles, je suis là, voilà, il m'a dit, je suis là, je suis là, je suis là, je suis là. S'il y a quelque chose de positif à dire, je le dis. S'il y a une critique, je critique. Manish menno, elle a dit, قاضي التحقيق يقتنع كما يحب هو حب يعني يقتنع قناعة شخصية يقول باللي راني مقتنع باللي تهمت انت اون با بوزوان دو فير باغ اكزومبل مواجهة بين طرفين خلاص نطلع الملف ترجع غرفة الاتهام ال دي اوترومون تقول لك فوالا نو جو بو انستركسيون كومبليمونتير وحنا نحترموا قرار غرفة الاتهام دونك سي دي بروسيدور من الشكل القانوني من الجانب القانوني ما تقدرش تتكلم وما تقدرش تعارض الاجراءات القانونية. Ça prend du temps. C'est des affaires, l'instruction. La prochaine instruction, le mois de septembre. Donc là, il y a une qadaya basita, le statut personnel, rahi qadaya le mois de décembre. كاين قضايا تجاريه ولا عقاريه ولا اخرى راهي عالقه منذ شهر ديسمبر il faut pas quand même non la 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 vérité on l'a dit علاش ما نروحوش يعني au point وين نحنوا ولا نتكلموا بظرافه ولا بنا نو الحق يقال الاجراءات كانت تخللها عطله قضائيه وتخلتها كذلك الاضراب ceci اثر في لا دوري s'il y avait pas had les deux éléments كان ممكن جدا انه الدكتور علي غديري يعني يعني الملف كان كنا خرج من غرفه الاتهام وتم تحديد جلسه ورحنا لمحكمه الجنايات لو كان في محكمه الجنايات ويكون بالك حتى انه خرج هذا المؤسسه العقابيه يعني اللي ما يعرفش الاجراءات القانونيه يقدر يقول لك لا عام وبزاف حتى لونتوراج تاعو وعائلته واقاربه واصدقائه وي يتروف سا تري تري لون مي إجرائيا وقانونيا لما نتكلموا نحلوا الملف ونشوفوا الإجراءات أنا قلت لك بأنه الموا دو ديسمبر جاء قاضي التحقيق وسمعوا في الموا دو ديسمبر وسماع الموضوع كان موا دو جانفي التقرير موا دو فيفري جلسة غرفة الاتهام موا دو مارس القرار تاعها موا دو مارس تاع التحقيق التكميلي رجع الملف فان مي وتم برمجة القضية أسبوع بعد ما رجع لها الملف ديبي جوان لو 3 جوان يعني اذا ما كاش يعني لي 6 mois هذوما كانوا الا شفنا في ظروف مغايره كانوا قادرين اذا ما كانش هاد لي فاكونس جوديسيير وما كانش مساله لو كونفينمون اوسي ومساله الاضراب كنا ممكن جدا مع الدكتور حاليا معكم في هذا المال. قبل ما نروحوا للشطر الثاني استاذه بالك جاني سؤال يعني ما طرحتهولش وكنت ناوي نطرحه لك دوبي الديبي دونك اوتون كافوكات قلتي باللي دونك راكي دونك في اون ريبريزونتون دو لا لوا استو راكي حاسبه القضيه تاع علي غديري كقضيه سياسيه او عندها حاجه اخرى نو مادام انه كانت امور واضحه بانه رشح قلتها في البدايه سي علي غديري جيني كلكو بار ناس ما حبوش انه يوصل للرئاسيات وما حبوش انه يدخل هذا يدخل في القمار السياسي
وناس كانت لفقت له تهمة كبيرة وثقيلة وقلت تأثر منها معنويا جدا جدا، هي تهمة الخيانة واللي تصل عقوبتها حتى الإعدام سي لا بين دو مور بالنسبة للخيانة. ما نقدرش نقول يعني بأنه الملف هذا كان ياخذ مجرى قانوني، لأنه الأمر جد واضح. أي قراءة أولية لقضية سي علي غديري اللي يقراها من بعيد أو من قريب، حتى الناس اللي يجي يعني تساندنا في دفاعنا ولا زملاء، ولا يقول لك ملف سياسي بامتياز، وهذه أغلب مرافعات الزملاء يقول لك هذه قضية واضحة وضوح الشمس، بأنه يعني الغمار السياسي اللي كان حاب ياخده سي علي غديري ما كانش كاين هناك اللي كان يعني من الناس اللي يعطلوا له المسار، اللي كان مرحب بالفكره هذه، اللي نتاسفوا منه هو وصلت درجه تلفيق التهم الى غايه انه توصفه بخائن للوطن، وهذا الشيء اللي تاثر منه. وكان البارح حتى ولو بلغناها بعد اصدار قرارها غرفه الاتهام وقالت اسقاط التهم على بالنسبه للتهمه الاولى، والله بكل صراحه دكتور علي غديري اللي تي تري تري زاليز بارابور لهذا يعني الاسقاط وبارابور لو نوليو. جات في التهمه الثانيه، انا قلت لك واكدت لك بانه السي علي غديري عمره ما كان عنده عداوه مع سون شيف، عمره ما كان عنده يعني اذا عنده وجهات نظر، اذا عنده دي بوان فيو، اذا عنده اختلاف الراي، ما تقدرش تلحق لامر انك ممكن تدعو يعني تورطوا في قضايا كبيره. يعني قلت لك كانت كاينه ناس، والناس هذه راهي اليوم تتحاسب امام القضاء، والناس هذه انكشف اللعب تاعها، ولا ما نقدرش نقول لك غير انه لا غوتورن، وانه كاين حتى ولو انك جرم شخص وحتى ولو انك تظلمه، الا انه العداله الالهيه راهي موجوده، وهذه اللي تنضي يقولها الدكتور علي غدير. يعني مادام كاين إله فوق هذه الأرض، الإنسان ما يخافش من أي ضرر ممكن يحصل له. هو كان مستعد يا إما كان قالها في عدة لقاءات، كان يعني لما خداها بالغمار السياسي خداه وهو على باله بلي إذا ما وصلش للمسار السياسي للنقطة اللي هو حاب يوصلها، ممكن أنه يودع في المؤسسة العقابية، أو ممكن أنه حتى يعني يتعرض لي خطر يعني في في في, في يعني في صحته ولا في حياته. والحمد لله قدر الله ما شاء فعل، نحن امام ملف سياسي بامتياز. اليوم رانا امام قضيه، رانا شفنا باللي الكبير راح، لانه قضيه تلفيق قلت لك تهمه الخيانه كانت كبيره جدا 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 على كاهل الدكتور، كان جد متاثر بهذه التهمه. وبالنسبة للتهمة الثانية اللي راهي درك تم إحالة الملف إلى محكمة الجنايات بخصوصها، عندنا ما يثبت بأنه الدكتور خدم 42 42 سنة هو خادم المؤسسة العسكرية، دار إلى تي ماجور دو برومو في الأكاديمي روس، أكاديمي ميليتير في روسيا، وين حتى أنه اسمه مكتوب منقوش من ذهب، لأنه إلى تي ماجور دو برومو في الأكاديمية العسكرية، شرف بلاده خارج الوطن وشرف بلاده داخل الوطن باعتباره كان اللي تي تري بروفيسيونيل، كان شخص يخدم، كان شخص يحب وطنه، كان شخص يتمن دور المؤسسة العسكرية، عمره ما جرح في أي شخص، عمره ما جرح في شخص المؤسسة العسكرية، وبالعكس قلت لك وهذه عندها دليلها وعندها إثباتاتها، وإحنا كقانونيين وكمحامين ما علينا إلا إثبات ذلك بالوثائق، عندنا كتاباته، عندنا تصريحاته، عندنا لقاءاته الصحفية، فعندنا ما يثبت براءته فيها. أستاذة 42 سنة في الجيش الجزائري، 42 سنة يعني أعطاها الجزائر، ولا فان دي كونت باش يلقى روحه ابري سا روتريت اكوزي دو ترايزون، ترايزي ميم ديسبيوناج، ويلقى روحه في الحبس. كيفاش عاش 12 شهر في الحبس دون كاليتا؟ تري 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 دو شوك فيزيكمون. باش نقول لك انا دوك ما نتكلمش كمحاميه، كتفاعل نتكلم لك كشخص تقربت منه، زيارتي ليه كانت تجاوزت عدد كبير من الزيارات، دونك اشاك فوا نروح ليه، دونك مع الحجر الصحي يا باي اوكازيون باش العائله تاعو تزورو، هذا الشيء تاثر منه، لانه مع لو كونفينمون مع الحجر منعوا الزيارات في المؤسسات العقابيه.
Si on parle du début, au début, il était très, bon, il est même très fort c'est-à-dire de caractère, monsieur Ali Abdiri, un de charsia jid, qawiya ou salva. Bsaraha, on n'aime pas être zama, bi nous rohna, bi nzaj, nam karar, ou la, attarna menou, li anou, ou abadou. Quand il réagit, toujours il est fort de caractère. Il dit que je sais pourquoi je suis là, ou je ne sais pas ou le il faut voir sa réaction. Il était presque aux anges, déjà, il était très à l'aise par rapport à ça. Durant les 12 mois, Monsieur Ali Abdiri, c'est quelqu'un qui lit beaucoup, il parle bzef. Donc c'est quelqu'un qui actuellement presque une centaine de livres. Il pratique beaucoup de sport. Oui, mais c'est le riada depuis que d'ailleurs il a maigri, il a perdu du poids, mais c'est par rapport à l'effort physique les aditiro bach inhishwi. C'est-à-dire, c'est quelqu'un qui s'intéresse le show blé, donc il suit l'actualité, il te au monde, il chauffe l'art, il s'intéresse à la situation actuelle, il met des idées, il sait le match parce qu'il est très très instruit, c'est quelqu'un qui. Donc, il faut dire que les 12 mois, physiquement, il va bien, moralement, il a le moral élevé, mais parfois, donc, il ben c'est-à-dire la déception. Mais il reste quand même fort de caractère, il nous encourage, il encourage son entourage aussi. C'est-à-dire, il y a quelqu'un qui a dit qu'il y a quelqu'un qui a dit qu'il y a quelqu'un qui a dit qu'il y a la corruption, maintenant, on a un président de la République, on a une situation positive par rapport aux années précédentes. Justement, avant d'arriver à cela, maître. كما قلت وقلت ديجا بريسيدامون البارح لا شومبر داكوزاسيون غرفة الاتهام تاع مجلس قضاء الجزائر دونك لا كور دالجي ديسيدي تنحي له تهمة التخابر ولا تهمة يعني لا تريتريس هذه اللي اكيوزوه بها وخلاو له غير تهمة إحباط معنويات المؤسسة العسكرية. ما هو تعليقكم لإحباط التهمة هذه؟ فيما يخص اسقاط التهمه بيقول اسقاط باسكو لا غرفه التهمة قلت احباط التهمة اسمحي لي. شوف غرفه الاتهام من اول جلسه كنا شفنا ديجا في القرار تاع 18 مارس تاعها باللي يتحوس معطيات بلوس دو ديليمون في القضيه تحوس على ادله اثبات كافيه فيما يتعلق خصوصا بالتهمه الاولى. On a compris que Rolfak Itihem est une ktana, parce qu'il y a le kana'a, le kadi, le maïchouf, le kana'a ta'ou, est-ce qu'il y a une tour matata ou la makersh? Chouf le kadi, est-ce qu'il y a des éléments, bach n'tabkou alihoum le madda 63, li t'tallak bel i'dam? Est-ce qu'il y a réellement trahison? Ou le madkilmou à la trahison, bi ay tariqa kamas? Est-ce qu'il y a des éléments? Est-ce qu'il y a des objets? Est-ce qu'il y a des informations? Il y a encore d'informations. Il n'y a pas eu de ça. Mais qu'est-ce qu'il y a dans le cadre, le milif, donc, elle a essayé, le mois de mars, il y a encore une instruction complémentaire, le chef,
شفنا باللي التحقيق التكليني جا سلبي بخصوص الدكتور علي غديري. دونك يا با ديليمون ماتيريال، ما كانش ادله اثبات قويه تربط الدكتور علي غديري برئيس الحزب السابق. وهذا اللي خلى انه غرفه الاتهام تقتنع بانه التهمه هذه راهي يعني ساقطه في حق الدكتور، وبالتالي دارت له نون، دارت له وجه للمتابعه. جستومون أستاذة، في نفس السياق حبيت نعرف، يعني من قبل قلتي لي باللي الناس اللي ديرونجيهم على غديري وكلتي عليهم، قلت كاين عدالة إلهية وابارامون راهم يتحاسبوا، على غديري نحتلوا التهمة هذه ولا اسم هذا مفتاح فرج واش صرا له هكذايا، باسكو الناس اللي راهم حاكمين المسؤوليه واللي راهم في السيستم اكتويلمون هما الناس اللي ما يشوفوش في علي غديري ان دونجي. نو، لو سيستيم اللي كان ديرونجي علي غديري، ولا نبوزي لا كيسيون بطريقه واحده اخرى، اسكو الناس هذو اللي كانوا في السيستم اللي كانوا يشوفوا في علي غديري ان دونجي ما راهمش في السيستم اليوم؟ هي اللي قلت لك المعطيات راهي بدات تتغير. باش نجاوب لك على السؤال تاعك، يا بوكو دو ديليمون و بوكو دو سيركونستانس عادوا يتبدلوا مؤخرا، يعني منذ مجيء الرئيس الحالي اون فوا كو يا دوسي دو كوربسيون زادوا تفتحوا. Il y a aussi certaines informations les d'une manière les réseaux sociaux, راح يعاد يعني كاين جهات وين بدات الامور تتصفى في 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 المجال تاعها. اي من بين هاد لي كا هادوما يا سو كيما قلت لك لي ايزون فريمون ايتي لوبستاكل تاع سي علي غديري، وكانوا هما لي جون لي كي نو سويتي با كيل اريف اوز اليكسيون ولا على بريزيدونس بوكوا با تاع افريل 2019. Justement, en parlant de ça, à mettre, balak bqna soual ou la zouj qbel ma nkhatmo el hissa, il nous reste quand même quelques minutes, mazana vraiment 8 minutes. Est-ce que vous pensez, maître, nti li qult smat li tsrih w qulti bli yani kont amnu fel adala, est-ce que vous pensez bli k el adala li dakhlet ali ghdiri rah tkharjo? Parce que le ministre il est le même. Zghmat il est toujours ministre. Ali Ghdiri, kima qulti le dossier vide, yani ou yani raha kima yqal dahran dakhlouh le sijn sous le même ministre, sous le même ministère. C'est le même ministère et le même ministre li rah ykharjouh ghadwa w yqoulou bli Ali Ghdiri ghlatna fih. Alors, je réponds encore une fois objectivement à la soual taak. عمرها ما كانت مؤسسة تمثل الأشخاص. دونك إلا نشوفوا المؤسسة القضائية في شخص الوزير، سا سي تري غراف، لأنه القاضي ولو أنه شفنا اللي يتكلموا على العدالة بأنها عدالة تليفون، وشفنا لأنه عدالة ضغط على القاضي، لما تكون أمام ملف فارغ القاضي بارفوا في أغلب الأحيان صدر إلي جيني دوفون اون سيتوياسيون، خليني نقول لأنه الدفاع كان قوي في المرافعة تاع الأسبوع الفارغ، اون ايتي ابوبخي اون سينكونتين دافوكا، ابوبخي باردون اون فانتين كيون يو لوكازيون باش بور بليدي، دونك كونت اون بليدي، دونك ديجا وضحنا الأمور والخلفيات تاع القضية، وقلنا باللي أنه المسألة راهي باينة باللي هذا ملف سياسي من جهة، من جهة أخرى رانا ولو اننا نشوفوا في الملف من جانب قانوني، الملف راهو فارغ من حيث الادله الاثبات، دونك يا ريان دون لو دوسيي باش يخليك انك تتهم شخص بالاعدام، يعني تتهمه بالخيانه وتسلط عليه بعدها عقوبه الاعدام، سا سي تري تري غراف في من حيث الملف، يعني انه لو دوسيي كازيمون فيد
وتقدر تورط شخص بيه، فهذا كان شيء مسؤولية ثقيلة على غرفة الاتهام اللي نقول ما عندنا حتى نية تقول بأنه كان فيه يعني جهة تتحكم في غرفة الاتهام. هي تقود غرفة الاتهام على قناعة وطبقت حذافيرها وقالت بأن المسألة ما تلحقش بأنه السي علي غديري تثبت في حقية التهمة، وأنه قد يتورط في تهمة الخيانة ويعاقب بالإعدام. هذا كان رأي غرفة الاتهام. أنا ما نربطش المؤسسة بشخص، أنا عندي مؤسسة هي مؤسسة يعني هي مؤسسة encadrée par la Constitution، جات في إطار دستور، سواء المؤسسة العسكرية ولا المؤسسة القضائية، السلطة القضائية ولا السلطة التنفيذية. maintenant يعني قلت لك وقت تصفية الحسابات انتهى في عهد الرئيس الحالي. ما جو بونس عندي قراءة أخرى، عندي وين يا دي ريغليمون دو كونت كانوا يداروا تحت جهاز العدالة، ني سي بلو لو كان با فوار دي شوز دو سيت مانيير. فو دير اكتويلمون كو لازم حتى الدفاع، ولو انه فو فريمون سي تري دور دافالي سيت هيستوار دو لانديبوندونس دو لا جوستيس، مي حنا املين بانه فعلا رانا ماشيين نحو استقلاليه القضاء. باسكو يا يو سي دي كا وي شفنا العنيفات، خليني نتكلم هذيك بالاريحيه. لو فيس دو بريزيدون اكتويل لا ايتي اوسي مورط في قضايا اثبت بانه اللي طالع على الملف تاعو بانه حتى هو ما عنده حتى علاقه مع ملفات جد كبيره وضخمه. دونك لو ريغلومون دو كونت والتوريط il existe pas depuis الوزير هذا اللي راهو تتكلم عليه حاليا ولا اللي مازال لا. نو سيت هيستوار دو ريغلومون دو كونت تحت جهاز العداله il existe depuis une vingtaine d'années si ce n'est pas plus. maintenant on essaye d'aller vers une indépendance judiciaire، on essaye d'aller vers une nouvelle constitution اللي تحمي القاضي اكثر، وكاين هناك نيه حسنه في ان جهاز العداله يستقل اكثر من الضغوطات. وما هوش انا ما نعتقدش بانه الوزير ممكن هو يعني يكون المؤثر في القاضي، هناك ممكن جدا ان تكون هناك جهات اخرى هي اللي قاعده تاثر. فاحنا الملف هذا ماشيين جوسكا بريزون في اون اني ماشيين فيه بانه ملف نشوفه من جانبين قانوني بغض النظر عن الخلفيات، اللي عنده قراءه بسيطه قراءه مواطن عادي يقول لك هذا فوالا باسكو ترشح للرئاسيه فما محبولوش يترشح داروا له قبل ودخلوا، لكن اللي يحكم الملف كدفاع كمحامي يشوف القضيه التامر عندي لي زيليمون ما عنديش كيفاش راح ندافع عليه. من حيث التهمه الثانيه اضعاف معنويات جيشاني ديجا جي ريبوندو سور لا كيسيون، قلت لك بلي اذا كان نشوفوا الملف من جانبه القانوني ما كاش ما يثبت هذا السب ولا هذا الاضعاف تاع معنويات الجيش، وبالتالي القاضي اليوم دوفون سيت سيتوياسيون دوفون ان شومان vers l'indépendance de la justice devant le régime actuel devant tous les éléments li عندنا في الملف تاع السي علي غديري. انا نقول لك باللي c'est-à-dire c'est dommage que on recule vers يعني محكمه الجنايات، لكن on a toutes les pièces pardon اللي راح تثبت البراءه تاع الدكتور علي غديري بحول. justement هذا يبقى رايك بيان سور. بلا كاين معلومه واحده اخرى انه غرفه الاتهام ما حبتش يعني تقبل الافراج المؤقت لعلي غديري. وشنو هما لي بروسيدور اللي راهم يسناو علي غديري دون لافنير؟ سادير القضيه تاعو هذا واش المسار راح تحكم، واش راح يجي الايامات الاخرين؟ الوغ ميتنون كو لو دوسي راح فيغ لا كور دو كريمي لا كور كريمينال، انا صرحت قبل ذلك وقلت بلي انه لا كور كريمينال ولا دوره الجنايات هي دوره تنعقد دو فوا باغ. عندنا دوره تاع الخريف وعندنا دوره الخريفيه والدوره الربيعيه. لا سيسيون تاع الربيع هذه الا ايتي انولي بارابور او كورونا فيروس، دونك يا با يو دوره ربيعيه. ميتنون يفو اتوندر كو دوره الجنايات محكمه الجنايات تنعقد، اون سي با كون، ما عندناش وقتاش. اللي على بالنا بها اذا استنينا الدوره تاع الخريفيه صافات في موان سبتمبر او بلو تار او موان دوكتوبر. إذا نستناو الفترة الربيعية هذه داروها، يمكن جدا أن يتم تخصيص، يتم فتح عفوا محكمة جنايات استثنائية
تكون في الايام المقبله، بيتيتر لو موا بروشان، بيتيتر لو موا دوت، على اساس باسكو يا ان رول، كاين قضايا راهي مبرمجه وما تقدرش تكون من ضمن القضايا تاع الدوره الخريفيه. دونك حنا اون اسبير توجور بال سادير بال لا سيتوياسيون اكتيال كو لو دوسيي يروح للمحكمه الاستثنائيه، محكمه الجنايات الاستثنائيه اللي راح تنعقد بيتيتر كيما قلت لك لو موا بروشان ولا اللي بعده، او بيغ دي كا نروحوا للدوره الخريفيه. هذه من جهه. من جهه ثانيه لازم نتكلموا على الاجراءات القانونيه اللي ممكن تحدث في هذا الملف. كاين قرار احاله اسقط التهمه على السيد علي غديري، دونك اون قاتلو جنايه ثابته، جنايه متابع بها في خصوص اضعاف معنويات الجيش. الجنايه هذه حسب عليها في محكمه الجنايات. علاش محكمه الجنايات؟ باسكو اجرائيا الملف تاعو راهو مع ملف المتهم الرئيسي. دونك اون بو با سادير ديسوسي لي دو سي سا ديسوسي لي دو دوسي، قال هذا يتحاسب في هذه المحكمه وهذا يروح في هذاك النهار. نو الفو اجرائيا هذاك نتكلم لك سادير البروسيدور لي منصوص عليها في القانون، انه يطلع ملف واحد الى محكمه الجنايات. وفي هذه الحاله حتى ولو الشخصين يعني توبعا تبعوهم بيد دي ديلي دي كريم ديفيرون، لكنهم في دون ان دوسي دون لو ميم دوسي. دونك لازم تكون جلسه واحده وين يحاكم فيها كلا المتهم. est-ce que Ali Gdiri, puisqu'on parle de l'homme politique aussi, hein, l'homme politique qui veut même habi khoud mughamarat yani ri'asiyya tiwli ra'is jumhuriya. انا كصحفيين سمعنا باللي نهار وين سمعوه قال باللي ما يعاودش يدير البوليتيك، و يا يو ميم لوا كي انترديو زون ميليتير لا روتريت دو فير دو لا بوليتيك بوندون 5 ans. يعني ولازم يتحفظوا بكاع المعلومات اللي كان عندهم كي كانوا في كي كانوا اون فونكسيون. يعني اسكو علي غديري كي خرج من الحبس يعاود للنضال السياسي ولا يعتزل من السياسه؟ C'est pas moi qui vous réponds sur cette question, honnêtement. Mais cool, ça a l'air. Mais, من خلال لقاءاتي مع سي علي غديري. Donc, c'est quelqu'un qui touche à عائلته, touche son entourage. Il veut rejoindre sa famille. Et pour vous dire entre parenthèses, il a une épouse malade. Donc, عنده زوجة بحاجة إليه. عنده ولادو de filles بحاجة إليه. Donc je pense que ça va être vraiment c'est-à-dire on peut même pas c'est-à-dire il pourra encore être condamné encore des années pour des faits qu'il n'a pas commis. Il veut rejoindre sa femme, c'est tout ce qu'il cherche pour le moment. Il veut sortir ou يريح راسو لأنه rester dans un coin de 8 mètres carrés, c'est vrai qu'il chauffe pratiquement tous les jours, c'est vrai qu'il parle beaucoup, c'est vrai qu'il y a une mouamalette dans la moussa, c'est-à-dire elle est très, enfin, très, très dans le cadre du respect, dans le cadre, alhamdoulilah, donc il a beaucoup de bonnes relations avec... avec moi c'est la première, donc il n'a pas de problème, mais il veut quand même quitter la maison d'arrêt, les Jiol del Haraj. Il veut rejoindre sa famille, ne serait-ce que pour rester à côté de sa femme malade et ses filles qui ont vraiment besoin d'eux. Est-ce que vous êtes optimiste? Donc ni à Siyasi, ni à Nouyouassal. يعني المشوار السياسي تاعو، انا قلت لك بلي انه المشوار كان لفتره كان بداه من اواخر 2016 من خلال كتاباته واهتمامه بالشان السياسي. هذا الامر يرجع ليه هو، حنا نشوفوه بلي لا بريوريتي اوجوردي سي كي رجوان سا فامي اي ابري واش قرر هو. دونك بطبيعه الحال راح يكون. Est-ce que vous êtes optimiste, maître, pour la suite de l'affaire d'Alain Gary? Très très optimiste, oui, très très optimiste pour le moment, parce que
قلت لك الكبير طاح باسكو انك تبقى اون ايتي صدقني يا جو في لو دير اونيتمون جو ترومبل البارح وانا نسمع في القرار تاع غرفه الاتحاد. سيتي ميشون دو مابار كي لما رحت للدكتور علي غديري وقلت له سادير بون هو فهم على كل حال ما سادير رياكسيون سي كو لو بلو غران راح سادير لا يا بلو ترايزون دونك التهمه الثانيه راهي من درك يعني اون بو دير كو ماهيش ثابته لانه هو ثمن دور الجيش ثمن دور المؤسسه العسكريه عمره ما كان ضد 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 كان ضد اشخاص ما تقدرش اون بو با دير كوني با حتى الرئيس الحالي علاش خلينا نهضروا سون تابو حتى الرئيس الحالي كان عنده راك شفت لما كان وزير السكن تعرض لمشاكل وتم الاطاحات به وها واعتقال وها ودرنا له اقاله ولا يعني اي شخص دركا يتعامل معاك واي شخص يحب يكون هو في مكان انه قوي عليك الا ويحب انه يعرق لك المسار سواء كان مسار سياسي او مسار مهني يعني مهني في اي مجال يجي شخص يحب برك انه يعرق لك المسار تاعك. هنا نشوفوا بانه فيه من اشخاص اللي بالعكس جات هنا باش تعاونك لانه في اشخاص حابه تخدم البلاد وانا تكلمت لك او جو نو سوي با اونتري باسكو يا ديجا راح يقول لك ها انا احنا اوني تري اللي فينا ينقال دونك اللي عندنا في لساننا نقولوا اوني با دي جون اللي تحب تشيت ولا تحب الحقيقه تقال يفو دير كو يا دي دوسيي دو غرو دوسيي تفتحوا دو غرو دوسيي راهم على مستوى محكمه البليده اون سي كو سي ان كومبلو اون سي كو سي اون افير كي ا ايتي مونتي كونتر علي غديري il n'a jamais eu adawa je le dis et je le redis هو يقولها بعضه لسانه c'était des différentes opinions des différents points de vue point de vue donc انت كاستوفي عندك ان بوين دو ريفيو يختلف مع اعلامي كيما انت ولا قاضي انا قلتها ديجا في سبق انه عنده علاقه اختلاف مع راي مع زميل سياسي كذلك نروح انا نورطو في تهمه ثقيله جدا تهمه الخيانه لا والله على بالك اون بو ميم با ايماجيني يعني تاثر الشخص باسكو تو سوف انك تقول لي انت خائن الوطن انا 42 وانا نخدم لك البلاد انا 42 وانا يا نشرفك على المستوى الصعيد الدولي اللي قلت لك الى ايتي ماجور دو برومو في الاكاديمي دو لا روسي سي كلكان لي اي دون سي ايدي جوست ا بريزون قال ها مي ايدي ها يخدم البلاد ا تو مومون اي بو سيرفير لو بي اي لي لا بور سيرفير لو بي سي اون اون في ابيل ا لوي اي لي لا بور دوني ان كو دو مان هذا عمره ما يخون الوطن عمره ما يخدع درك اذا كان الناس حبت له الشر انا نقول لك كاين عداله الهيه وكاين عداله فوق الارض و اسبيرون كو فريمون تكون عداله فوق الارض الارض في اقرب وقت وحنا بارابور ا سون دوسي باش نقعدوا في اطار الملف تاعو ما نخرجوش الامور الاخرى اون اسبير فريمون كو سو دوسي لا نشوفوه بتطبيق القانون وبنظره قانونيه حنا ما نشكوش في ذلك انا قلت لك جو ريست اوبتيميست وي Je reste optimiste pour l'Adela, je reste optimiste pour les institutions de mon pays, je reste optimiste pour le système actuel qui est en train de se faire, je reste optimiste pour les choses vont changer. Je ne suis pas d'accord pour ça, je n'ai pas d'accord pour ça, je n'ai pas d'accord pour ça. وما نشوفش المؤسسات الدولة على أنها شخص أنا نشوف واحد جاي يخدم وواحد جاي يوعد بأنه المظلوم يخرج إحنا سي اون بارل دو ظلم يفو دير كو القضية هذه راهو محقور فيها وراهو مظلوم فيها وأنا ممكن جو بو ميم لو كونسيديري كوم لو باسكو يا دي زيليمون دون سيغتان كا يا اللي عندهم فيديو كاين اللي عندهم لقاءات وين يعني كان فيه تصريحات بادروا بها واللي هما بسببها راحوا المؤسسة العقابية لكن الدكتور علي غدير يا غيان يا فريمون غيان في الكتاب تاعو ديرونجي ماتنون اون الله يبارك فيه تصريحات ما يقدرش تصريحات ما تديش الناس الحبس تصريحات يعني لا شوف تصريحات نو نو شاكل شوف باش نفرقوا بين الحرية التعبير باش لا ليبرتي ديكسبريسيون Insulter, bien sûr, c'est pas une liberté d'expression. Un propos raciste, c'est pas une liberté d'expression, bien sûr. Tout à fait. Si on insulte, si on dépasse les limites, et eh ben là, il faut assumer sa responsabilité. Critiquer le système, c'est une liberté d'expression justement. Parce que la plupart des gens, mais critiquer le système, critiquer la politique du système, critiquer même les Ashkhas, hein, ils ont des responsabilités.
في الدولة ولا في النظام هي ثاني حرية داخلة في حرية التعبير. وي تو تافي، مي وإيفيدامون حنا انا كنت نتمنى ما نشوفوش، انا كنت ما نشوفوش الملف على مظاهر، وي باسكو اللي كان يشوف حتى الملف تاع السي علي غديري كان يقول بلي وي لا كومبلوتي، وي هذا تعامل مع دول اجنبيه، باسكو يا بو دو جون، يا بوكو دو جون كي لو سوتوني الحمد لله، مي يا سو كومين كي اون دوتي في هذه المساله، يا سو كي اون دي وي كابابل وي بوسيبل وي كذا، دونك كاين يشوفوا القضيه يخاف حتى انه يتاسس فيها، يقول لك فيها تآمر فيها تخابر فيها، دونك انا جو ميم با، مي اللي يدخل في الملف والله يتاسف على لا سيتياسيون اللي حق عليها، يعني وصل عليها مسيو علي غدير، دونك ما نشوفوش برك الدوسي دو ليكستيريور، فو فريمون سو كونستيتوي شيرشي ديغيير لي التصريحات ولا القراءه تكون قراءه اونتخ لي لين باش نقولوا اسكيا فريمون اكوزاسيون ولا. Je suis en train d'accuser personne, je ne suis en train de défendre personne et c'est mon point de vue. Bien sûr. Donc, on est obligé. On a perdu apparemment Maître Nabila Slimi. On a si on peut la reprendre ou pas. De toute façon, on a presque fini, on a presque fait le tour du dossier de Ali Ardiri. On a avec l'une de ses avocats, Maître Nabila Slimi, qui va nous parler de la من de la من هار اللي حنا قبلنا اعتقل والاستاذ راك تقول لك باللي جات له une convocation donc راح وحده تحدثنا على les accusations, le محتوى تاع الدوسي تاعو, تحدثنا même على la situation تاعو en présent, حتى وين le dernier point, donc sera البارح, اللي هي الجديد في القضية تاعو, la chambre d'accusation تاع la cour d'Alger, décidات باش تنحيلو تهمة التخابر مع الدول الأجنبية, بقات له تهمة إحباط معنويات المؤسسة العسكرية دونك تانتو مورال دي تروب على باليش نقدروا بلاك نعاودوا نتصلوا بالأستاذة قبل ما نختموا الحصة هذه لا قدرنا سينو راح نختموها البارح دونك كيما قلت البارح لا شوم داكوزاسيون باري لو تريبيونال لا كور دالجي a décidé donc d'annuler l'accusation de collecte d'informations de nature à porter atteinte à l'économie nationale au profit de pays étrangers. Donc, Adin Hawalou, Pratrir, atteinte au moral des troupes. Malheureusement, on n'a pas pu joindre Maître Nabila Slimi, qu'on remercie si elle continue à voir le live. Sinon, c'est la totalité de l'émission telle qu'on a fait la page Facebook de l'avant-garde d'Algérie. Oula, في le compte YouTube du site, ou est-ce que c'est l'avant-garde d'Algérie. Le maître Nabil Aslimi a été ça. Merci beaucoup d'avoir accepté de participer avec nous et de répondre donc, avec toute liberté donc, à nos questions, même si certaines, évidemment, gênent, parce que dans ce média, on pose toutes les questions, qu'elles gênent ou pas, et on est là pour essayer de comprendre le mieux les dossiers quand il s'agit, par exemple, de détenus ou là, des personnes, des militants, des activistes poursuivis. Et on pose aussi les questions des personnes qui nous suivent. Aujourd'hui, il y en a eu quelques-unes, mais on n'a pas eu le temps, justement à la fin de l'émission, de les poser à Maître. Maître Nabil Aslimi, il y a eu un temps, il y a eu un temps, il y a eu un temps, il y a eu un temps jusqu'à aujourd'hui. Mais elle, qui m'a dit dans les émissions précédentes, donc c'est la fact al-Hirak. لي زيميسيون كاع اللي راح نديروهم اليامات هذو برسك كوتيديان ابار بوتيتر الويكاند راح يكونوا على الحراك على لي ديتوني معتقلين راي المعتقلين السياسيين باش نشوفوا وين راهي واصله والحراك وين راه واصل اسكو يولي ما يوليش ولا يولي باي طرق باي دونك بروسيدور ولا بروجي ولا فيزيون دو الجيري دو دومان مع لي ميليتون اكتيفيست لي حراكيست اي كومبري دونك مع لي زافوكا والفاعلين
احزاب ولا منظمات ولا اشخاص يعني يميليتيو وحدهم. نقول لكم انتم قعدتوا معنا يعطيكم الصحه. سيرتانمون دون لي جور افنير اون فا تريتي لو سوجي دو كريم تابو باش نعرفوا بور ريبوندر دو موان ا اون سول كيسيون. Pourquoi tout cet acharnement autour de Karim Tabou, y compris, mais ne sais pas les détenus ou autres, évidemment, on va traiter chacun dans son cas, avec la participation des avocats. Je vous remercie, merci de vous avoir invité, Arthur, et de vous avoir invité, et de vous avoir invité, et de vous avoir invité, et de vous avoir invité.